Bonjour tout le monde. Aujourd'hui, on va faire le premier chapitre du module mécanique du point matériel. Faites le chapitre là-dedans, on va les outils mathématiques, c'est-à-dire c'est la base de la mécanique du point matériel. Il est de les outils mathématiques, mais on va le cacher. Donc, commençons notre chapitre par une petite définition de la mécanique du point matériel. C'est-à-dire, la mécanique du point matériel est l'étude du mouvement du point matériel. Qu'est-ce qu'un point matériel? Le point, les dimensions sont fortement réduites. Il est fortement, les dimensions sont fortement réduites. Ça réagit. Donc, cette étude, ça peut être une étude cinématique, harakia, ou bien une étude dynamique, tharikia. Je n'ai pas l'étude cinématique. L'étude cinématique, il s'intéresse seulement d'étudier les relations entre les paramètres du mouvement, la position, la vitesse, l'accélération, etc. Mais maintenant, il dit, فقط تندرس العلاقات الرياضية بين السرعة والمواضيع والتسارع فقط يعني بدون أخذ بعين الاعتبار مثلا جسم يتحرك ما هو السبب لكن pour la dynamique c'est-à-dire elle permet de prédire l'évolution de ces paramètres en connaissant quelles sont les causes du mouvement. L'évolution des paramètres radio, ou alors, bien sûr, chaque corps, il subit des forces. Les forces, ça peut être des forces de contact ou bien les forces à distance. Et dans maintenant, la mécanique du point matériel fait cinématique ou fait dynamique. Cinématique, dynamique, on s'intéresse généralement les causes qui permettent de faire le mouvement d'un corps ou bien de garder l'équilibre d'un corps. C'est la même chose. Alors, on passe maintenant à autre chose. Vecteur, c'est quoi un vecteur? إذا كلشي تعرف شنو هي متجهة. متجهة هي عندها واحد قطعة عندها أصل عندها طرف وتنم بلاد السهم. دونك maintenant on va faire la différence entre les types de vecteurs qui existent. بالنسبة للا ميكانيك دي بوان ماتيريال on s'intéresse à trois types de vecteurs. Donc le premier type c'est le vecteur lié. شنو هو الفيكتور لي lorsqu'un vecteur ne peut pas remplacer par un autre. بمعنى واحد المتجه اللي ما يمكنناش نبدلوها بواحد اخرى. Son support, الحامل ديالها, son point d'application sont fixes. بمعنى نقطة التأشير ديالها ثابتة. هاد الفيكتور هذا n'a aucune représentation possible. يعني ما يمكنناش نديرو ليه واحد représentation اخرى عنده وحدة فقط. Autre chose, ou bien autre type, vecteur glissant. C'est quoi un vecteur glissant? Il est un vecteur caractérisé par son module, son sens et son support. On peut glisser ce vecteur sur son support. Mais maintenant, il peut dire le glisser. Il y a une zilaq, maintenant, qui est le vecteur. Elle a le hamil dialo, mais qui n'a pas changé l'effet physique dialo. Est-ce qu'il s'agit d'un effet statique ou bien effet dynamique ou bien autre chose, c'est-à-dire sans changer l'effet physique de ce vecteur. Troisième type, un vecteur libre. C'est quoi un vecteur libre? Un vecteur libre est un vecteur dont le support et le point d'application ne sont pas fixes, c'est-à-dire le contraire du vecteur glissant. On passe à autre chose. La représentation du vecteur, c'est-à-dire comment
On représente un vecteur, que ce soit dans un plan ou bien dans l'espace. Commençons tout d'abord par la représentation d'un vecteur dans l'espace ou bien dans le plan. Soit X ou Y un plan menu de la base IG. بالنسبة للبلان راه تيكون عندنا غير اي جي ولا جي كا ولا اي كا، يعني تيكون عندي دو زاكس سولمون، عندي اكس او اكس و اكس او ايغريك، اي سوا لو بوان ام ابارتونون ا سو بلان، بمعنى عندنا واحد النقطة مادية تنتمي الى هذا البلان المستوى. مثلا غوكاردي اليا لاكس او اكس l'axe au y et un point qui appartient à ce plan. Mais maintenant, la ourqa, la htiti qdamk ourqa, ra c'est un plan. Ce bora c'est un plan. Donc seulement il a deux axes, au x et au y. Alors, si on fait la projection du point M sur l'axe au x, on va trouver mx. La même chose pour si on fait la projection sur l'axe au y. On va trouver MY, c'est la projection du point M sur l'axe OY. Alors, OM, c'est quoi OM? Le vecteur OM égale OMX suivant I plus OMY suivant G. OMX suivant I plus OMY suivant G. بالنسبة OMX. راه هي اكس حيت هي مسافه بالنسبه لهادي، شوفوا راه ماشي متجهه، هنايا يعني درنا متجهات، ولكن فاش حيدنا هاد المتجهه هادي اللي كانت هنايا ودرنا ان فيكتور، هذا سميتو ان فيكتور انوتير، بمعنى محمول على او ام اكس محمول على اي او ام ايغريك محمول على جي. دونك فاش حيدنا هنايا متجهه درنا هنا فيكتور انوتير ديالها، دونك وهذا موديل مسافه. دونك المسافة او ام اكس راه هي المسافة اكس. وبالنسبة لحداد البوان يمكن يكون هنا يمكن يكون هنا يمكن يكون هنا، دونك اون جينيرال اون بخون او ام اكس هي اكس، ونفس الشيء بالنسبة لاو ام ايغراك راه هي ايغراك. دونك اون فا تخوفي فينالمون او ام ايغالا اكس سويفون اي بليس ايغراك سويفون جي. بالنسبة للميكانيك دي بوان ماتيريال، الا مشات ليك هاد او ام، si vecteur de position s'appelle vecteur de position, il a mchatlik kul chi fl asila dak chi l'akhor raha ma ghadish tjawb alih, donc khassek trad el bal w ta'raf kifash tḥaddedhom. On passe maintenant la yani comment déterminer le point ou bien le vecteur position OM dans l'espace. D'abord l'espace, ana drou ala l'espace, c'est-à-dire il y a trois axes. بالنسبة لهذا شوفوا معايا، كاين لاكس اكس او اكس وكاين لاكس او ايغريك وكاين لاكس او زد، ستادير سي il s'agit d'un espace. Alors comment déterminer le vecteur position dans ce cas? Alors voilà le vecteur position OM ici OM égale à OH plus h m. بحال درنا علاقة شل و m يقال او h plus h m و بيان او m يقال او m z plus m z m. سي لا ميم شوز، دونك برونو كو او m يقال او h plus h m. سي كوا او h؟ الا بغينا او h، دونك او h يلي سيتيي دون لو بلون او x y. شوفوا معايا بالنسبه لهاد او اش راه كاينه في هاد البلون اللي هو بحال حط انت الحاسوب ديالك، هذا البلون اللي فيه الكلافي، هاد البلاصه كلها البلون اللي فيها الكلافي، وهاد الاو اش هذا راه كاين في هاد البلون ديال او اكس او ايغريك. دونك غنديروا الاسقاط ديال اش هنا على اكس وغتعطينا هي اكس سويفون اي، وغنديروا لها الاسقاط على ايغريك وغتعطينا هي ايغريك سويفون جي. Donc OH si il donne OH il y a x suivant i plus y suivant g. Wach na hiya HM. HM شوف غنديرو الاسقاط ديال H غتعطينا هاد النقطة O، وغنديرو الاسقاط ديال M غنلقاو MZ. دونك
HM raya OMZ. Donc, naya OMZ. Yz suivant K. Donc, HM si Z suivant K. Alors, en général, on va trouver que le vecteur position OM égale à X suivant I plus Y suivant J plus Z suivant K. C'est-à-dire, c'est OH plus HM. On passe. Les opérations maintenant, on va traiter quelques opérations sur les vecteurs. Donc, prenons un exemple U, un vecteur inutile. Un vecteur U, endo U1 suivant I, بحال هذا مثلا. OM, نخدينا U. Tu sais, U1, واحد الرقم هنايا بلاص اكس غندير واحد الرقم هو يو ان مثلا جوج سويفون اي بليس هاد ايغريك غنديرو بلاصتها يو 2 سويفون جي بليس هاد زد غنديرو بلاصتها يو 3 سويفون كا هادي كاينه في السباس ان اوتر فيكتور يو في عندو في 1 سويفون اي في 2 سويفون جي في 3 بليس سويفون كا ان اوتر فيكتور W, N2W1 suivant I, plus W2 suivant G, plus W3 suivant K. Ce sont trois vecteurs quelconques de l'espace. Alors, je vais l'espace, il y a I, G, K. Quand on a I, G, ou la I, K, ou la G, K, on dirait juste un goût dans le plan. Donc, l'addition, commençons par la première opération. Donc l'addition, l'addition est le gemme. Il a dit le vecteur V ou le vecteur W. Je ne t'en dis pas. T'en as dit V1, t'en dis d'aller à W1, t'en dis bien à Kausei, t'en dis de Kausei, t'en dis I, t'en as même le I. Et t'en as dit W suivant I ou t'en dis V1 suivant I. Donc t'en dis V1, t'en dis W1 suivant I. V1, t'en dis W1 suivant I. Ou t'en dis V juge. زائد دو في جوج سويفون جي وغندير في 3 زائد دو في 3 سويفون كا اذا ما عندناش مشكل في لاديسيون اون باس مانتينو ملتيبليكاسيون دان فيكتور باغ ان سكالير بمعنى الا زيد هاد الفيكتور او ودرت ليه مضروبه في واحد السكالير في واحد العدد اش غيكون مثلا الا درت مضروبه في 3 غنجيب هاد 3 هنا ونجيبها هنا ونجيبها هنا Donc lambda fois u égale lambda u1 fois i suivant i1 suivant i plus lambda u2 suivant g plus lambda u3 suivant k. On passe. Autre chose. Maintenant, on passe. Yani, produit scalaire. Je n'ai pas de produit scalaire. Ou je vais sur l'ami. Alors, le produit scalaire. Du deux vecteurs est un scalaire. خصني ندير في بالي بما ان ملي تندير الجداء السلمي ديال جوج ديال المتجهات راه خصني نلقى واحد العدد ما خصنيش نلقى متجه خصني نلقى عدد شنو هو هذا البرودوي سكالير كيفاش تنحسبوه مثلا الا بغيت u لو برودوي سكالير دو فيكتور u فوا v اشنو تندير تناخذ هاد u واحد تنضربها في هاد v واحد وتنحيدو هاد اي ما تنديروش اي علاش لان اي هاد اي متجهه مضروبه في هاد اي متجهه سون دو فيكتور يونيتير تتسموا لي فيكتور يونيتير الا درنا الجداء ديالهم راه يعطينا واحد الا درتي اي فوا اي متجهه اي فوا المتجهه اي تعطيك واحد دونك ما غنديروهاش حيت واحد فوا فوا واحد العدد راه تيبقى نفسه دونك تناخذ فقط اي واحد فوا في واحد تندير زائد تناخد اي جوج فوا في جوج نورمالمون راه غتضرب في جي وهنا كاينه جي جي في جي هي واحد زائد اي 3 فوا في 3 اذا ما عندناش مشكله عقل على هذه القاعده الى عندي باغ اكزومبل لا ملتيبليكاسيون بيان لو برودوي سكالير دو دو فيكتور ايدونتيك بحال بحال اذا ما غاديش دير نفس العمليه نورمالمون ولكن هنا راه ايدونتيك اي واحد فوا اي واحد هي اي واحد اوسي اثنان هادي اي جوج فوا اي جوج هي اي جوج اوسي اثنان بليس اي تروا على بويسونس دو لو موديل كومون كالكولي لو موديل دي فيكتور او الا قال لك حسب لي الموديل ديال الفيكتور او اش غدير تدير هاد العلامات هادو تاع يعني موديل تا
تدير بين قوسين، تاخذ هذه تدير لها اس 2 في الداخل ديال الجذر، تدير زائد وهذه اس 2 زائد هذه اس 2. دونك تاخذ هذوك اللي كاينين حدا كي سون اتاكوتي دي فيكتور اونيتور، تدير لهم او كاري وتدير الجمع ديالهم والجذر. اذا هادشي خصو يتضبط. بوي رومارك امبورطونت، هاد الملحوظه مهمه بزاف خصنا نعقلوا عليها ونحفظوها. لو برودوي سكالير دو دو فيكتور اي تان سكالير، ياك قلناها في قبل. دونك الى عطاك مثلا واحد دو فيكتور وقال لك حسب لي برودوي سكالير، دونك في الاخر خصك تلقى واحد العدد ماشي غتلقى متجهه. لو برودوي سكالير دو يو اي في بوتيتر ديفيني بار، بمعنى كاينه هاد الطريقه ياك، وكاينه هاد الطريقه ممكن يعطيني مثلا في التمرين يقول لي لونغل اونتر يو اي في، مثلا ترسم ليك واحد المتجه يو وترسم ليك واحد المتجه في وتعطيك الزاويه بيناتهم. بمعنى في هذه الحاله ما غتستعملش هذه العلاقه، غتستعمل هذه ياك. وشنو هي شنو غدير؟ لو برودوي سكالير دو يو فوا في ايغالا لا نورم دو يو فوا لا نورم دو في فوا كوسينوس اونتر لي دو اونتر لي دو فيكتور، بمعنى الزاويه بين يو وفي تعطيها لك، وبالنسبه للمنظم ديال يو تعطيه لك في التمرين، والمنظم ديال في تعطيه لك، ولا تتحسبوا وتدير هذه العلاقه. بمعنى البرودوي سكالير تقدر تحسبوا بهذه ولا تقدر تحسبوا بهذه على حساب المعطيات. اون باس من شنو لونجل، شنو هي لونجل؟ مثلا الا قال لك حسب ليا لونجل بين واحد جوج ديال المتجهات، ياك الا قال لك حسب ليا لونجل بين جوج ديال المتجهات يو اي في، اشنو تدير؟ تدير هادي راه لونجل، ما لقيتش هذيك اللعيبه اللي هنايا واحد الشابو تنديروه هنايا. دونك لونجل اونتر يو اي في ايغال ارك كوسينوس، ارك كوسينوس شنو هي ارك كوسينوس؟ هي كوسينوس موانز ديال اش ديال يو فوا في، الجداء السلمي ديال يو فوا في مقسومة على المنظم ديال يو فوا المنظم ديال في. اذا هادي سيتين فورميل ماتيماتيك، وهادو قلنا في ديجا كومون كالكيلي لو برودوي سكالير وسي كومون كالكيلي لا نورم دان فيكتور. دونك لا نورم ديال يو هي هادي، هي يو واحد وسي اتنان زائد يو جوج وسي اتنان زائد يو تلاتة وسي اتنان مع الراسين. لا نورم ديال في هي هادي، لو برودوي سكالير دو دو فيكتور يو فوا في هو هذا، راه قلنا ديجا في لو كالكول. رومارك دو، رومارك دو، سي يو اي بيربونديكولير ا في، بمعنى الا كان يو متعامد مع في راه البرودوي سكالير ديالهم خصو يعطيني صفر، لو برودوي سكالير نول. الا كاين واحد العكسيه ديال هادشي، الا لقينا البرودوي سكالير يساوي صفر هذا يعني ان في تساوي صفر، واحد هذه تساوي صفر او لا هذه تساوي صفر، حيت الا درتي الا كانت وحده فيهم تساوي صفر راه غيعطينا برودوي سكالير صفر، او لا الا ما كانوش تساوي حتى وحده فيهم ما تساويش صفر، هذا يعني انهم متعامدين. واضح؟ اذا الا لقيتيهم الا قال لك متعامدين راه لو برودوي سكالير اوتوماتيكمون انول، ولكن الا قال لك راه لو برودوي سكالير يساوي صفر راه يمكن تقول ليه بلي في تساوي صفر او لا يو تساوي صفر او لا يو تعامد في. دونك 3 ديال لي كال اللي عندنا. اون بو اسوسيي ان فيكتور انوتير ا بوغ ان فيكتور يو تلك، مثلا واحد المتجهه تيقول لك اعطيني المتجهه الواحديه ديالها فيكتور انوتير، اشنو تدير لديك المتجهه الواحديه؟ تدير ديك المتجهه الواحديه ا تتساوي ديك المتجهه اللي عطاك وتتقسمها على المنظم ديال ديك المتجهه. مثلا قلت لك اعطيني المتجهه الواحديه ديال يو، اش غدير؟ غتاخد يو تحطها الفوق في البسط وغادي تقسمها على المقام غادي وغادي تقسمها على المنظم ديال يو. دونك غادي تحسب شنو غدير؟ غادي تمشي تحسب المنظم ديال هاد المتجهه صافي، ودير واحد الكسر وتحط ديك المتجهه في البسط وتقسم على داك المنظم ديالها. هذا هو الفيكتور انوتير كيفاش تنحسبوه. بور كالكولي لو برودوي سكالير دو دو فيكتور كيلكونك
il faut exprimer ces deux vecteurs dans la même base. بمعنى الا قال لك حسب لي برودوي سكالير ديال واحد جوج ديال المتجهات راه خصك تديرهم في نفس لا باز. نفس لا باز دابا نشوف واحد. دابا انا خدام معكم غير لي كوردوني سابيل لي كوردوني كارتيزيان، خدامين غير في الاحداثيات الديكارتيه، ولكن ملي غادي نابونسيو في الدرس راه غادي نشوفو كاينين احداثيات كذا واحداثيات كذا واحداثيات كذا. وبالتالي ملي تيقول لك حسب لي برودوي سكالير خصني نردهم مثلا الفيكتور او وفيرسون يكونوا في نفس الاحداثيات. On passe à autre chose. Produit vectoriel. Achnou, produit vectoriel, ou le juda, le moutagé. Qui veut s'inscrire le juda, le moutagé? Le produit vectoriel de deux vecteurs est un vecteur. Mais maintenant, ce que le draft, le juda, le moutagé, le juge moutagé, c'est que je l'ai moutagé. Marceau, c'est que je l'ai adé. Il est qui veut s'inscrire? Mais tu as goulé, aura mis le juda, le moutagé. جدا متجه ديال U فو V جدا متجه ديال U في V ياك. شنو تدير؟ تدير واحد بحال تدير واحد الخط هكا واحد هكا وتتمشي تاخد دوك الإحداثيات ديال U. شفنا قبيلة U واحد سويفون I ها هي U جوج سويفون G U تروا سويفون K وتتحط هاد الفيكتوريال ها هو حطينا هنايا تنديرو الاحداثيات ديال في. شنو هما الاحداثيات ديال في؟ هي في واحد سويفون اي في جوج سويفون جي في تروا سويفون كا. هذه المرحله الاولى. المرحله الثانيه شنو غدير؟ تدير اي فيكتوريال في ايغال وتتفتح واحد القوس وتدير اي وتدير واحد العلامه ناقص وتتفتح القوس وتدير جي وتدير واحد زائد وتتفتح القوس تدير كا ياك. وبلاصت هاد النقاط تدير اكس سويفون اي وتحتفظ بهاد الناقص. الطابله الحمراء مهمه بالترتيب. الاولى تنديرو زائد والثانيه تنديرو ناقص والثالثه تنديرو زائد. وهذا الشيء اللي هنايا بين هاد النقاط هذا غنسميه انا اكس. وهذا الشيء اللي بين هاد النقاط اللي سبقها ناقص نديرو ليها ايغريك. وهذا الشيء اللي هنايا تنديرو ليها زد. شوف راه غير باش تعلم كيفاش تحسب هادشي راه زدتو منين ندير غير باش تعلم كيفاش تحسب. هادو مراحل. الوغ الا بغيتي اكس شنو تدير؟ بغينا نحسبو هاد اكس هذا هادشي اللي كاين هنا كيفاش تنحسبوه؟ شنو تنديرو؟ ادي المتجه اي تنمشي نشطب هاد الخط اللي فيه اي تنشطب عليه. تقدر تخطيه نتايا بشي حاجه ولا تمسحو بالبلونكو ولا دير عليه ستيلو خبيه هاد الصف هذا خبيه ياك. الا خبينا هاد الصف هذا اللي فيه اي تيبقى لينا تنديرو اي جوج فوا في تروا. شوف هادو اللي متقابلين اي جوج وتنبداو من اليسار اي جوج فوا في تروا ها هي اي جوج فوا في تروا وتندير ناقص تندير اي تروا فوا في جوج. هادو اللي متقابلين ها هي ناقص اي تروا فوا في جوج. نجيب باش نحسب هادشي اللي كاين هنايا حدا الجي. كيفاش غادي نحسبو؟ تنمشي نسطر على هادي اللي فيها الجي تنحيدها تنحيد هاد الصف هذا كامل اللي فيه الجي تنحيدو. تندير اي واحد تنبدا من اليسار اي واحد فوا في تروا ها هي اي واحد فوا في تروا. تندير ناقص ديما تندير ناقص هنا. اشنو بقى ليا؟ درت اي واحد فوا في تروا. دابا غندير ناقص اي تروا فوا في واحد ناقص اي تروا فوا في واحد. نجي دابا كيفاش غنحسب هادشي اللي كاين حداك هاد زد هذا اللي كاين حداك كيفاش غنحسبو؟ دابا كاين حداك دونك غنشطب على الصف اللي فيه كا تنشطب عليه. غيبقى ليا غير هاد جوج صفوف هذا وهذا. دونك تندير اي واحد فوا في جوج ها هي اي واحد فوا في جوج ناقص اش بقى ليا؟ اي جوج فوا في واحد ناقص اي جوج فوا في واحد. صافي تنمشي ناخد اكس نعوضها هنا و ايغريك نحطها هنا و زد نحطها هنا. اي فين المون جو دوا تروفي كو le produit vectoriel de u fois v égale à u3 i2 v3 moins u3 v2 suivant i moins le moins 10 ma kaina f sf tani kaina moins moins u1 fois v3 moins u3 fois v1 suivant g plus u1 fois v2 moins u2 fois v1 suivant k. Remarque il a galé le produit vectoriel de u fois v راه الا حسبتيه
وقال لك سنتج ليا البرودوي فيكتوريال ديال في في فيكتوريال اي راه ناقص، تدير غير ناقص. دونك الا قلبتي هادو راه تدير ناقص. اون باس اوتخ شوز، دوبل برودوي فيكتوريال. دابا الدوبل ديالو كاين جوج، شوفوا معايا لو دوبل برودوي فيكتوريال دي فيكتور U V اي W اي تان فيكتور. ديما البرودوي فيكتوريال سي تان فيكتور. دونك كيفاش غادي نحسبوا هذا البرودوي فيكتوريال؟ ها هو الدوبل، كيفاش تكتب U فيكتوريال بين قوسين V فيكتوريال W. هذا الدوبل فيه جوج، ها واحد ها جوج. اذا كاينه واحد الطريقه باش نحسبوه، تناخذوا هاد U بالترتيب، تناخذوا هاد U تنديروا ليها سكالير W، ها هي U سكالير W، وتنسد القوس تندير سكالير في، هذيك اللي بقات تندير واحد ناقص، تندير U فوا في سكالير في، وتندير W في الاخر. هاي بالترتيب نعاود، تندير U سكالير W وتنسد القوس تنحط في ناقص، ندير U سكالير في ونسد القوس وندير W. بمعنى غنحسب البرودوي سكالير ديال U فوا W ونضربو في V، وندير ناقص ونحسب البرودوي سكالير ديال U فوا V ونضربو في W. وعملية رياضية بسيطة، برودوي ميكس. دابا غنشوفو كاين واحد سميتو برودوي ميكس، بحال مخلط. برودوي ميكس، لو برودوي ميكس دي دو فيكتور U اي V اي W دون سات اوردر، بمعنى بهاد الترتيب هذا U V W. إيتان سكالير خصو يعطيني سكالير، بمعنى برودوي ميكس تا هو تيعطيني سكالير بحال برودوي سكالير. دونك نوتي تنديرو ليها هاد الرمز هدا U فاصلة V فاصلة W بالترتيب. إذا إلا قال لك حسب ليا برودوي ميكس ديال U V W تيعطيك بهاد الطريقة هادي، تيعطيك فاصلة بيناتهم، أش غدير؟ يساوي ديريكت U، تدير الترتيب الأولى تدير نقطة تتفتح القوس، وتدير الثانية فيكتوريال الثالثة سامبل. On passe autre chose. D'abord l'exercice d'application. Dans un repère orthonormé direct IJK, on considère les vecteurs cadents. On a U1 égale à 4 suivant I, plus 4 suivant G. C'est ce qu'il y a le plan. Plus U2, afin U2 égale à I, bimena 1 suivant I, plus 4G, plus K. U3 égale à 2i plus g plus k. U4 égale à 4g plus k. Donc, la première question, c'est calculer la norme de U1, puis la norme de U2, puis le produit scalaire de U1 fois U2, puis le produit vectoriel de U1 fois U2. La deuxième question, calculer l'angle formé par U1 et U2. Troisièmement, déterminer le vecteur unitaire porté par U3 et finalement calculer le produit mixte. D'accord, on passe. La correction. Bnisbel U, la norme, la définition de la norme. Je vais vous dire, vous allez dire, و سي 2 زائد 4 و سي 2 داخل الجذر، هي 4 و سي 2 زائد 4 و سي 2 هي 16 زائد 16 32، دونك غاسين دو 32. بالنسبة ل U2، لو برودوي لا نورم دو U2 اش غندير؟ تنفتح الجذر و تندير واحد هنا، راه كاين واحد واحد و سي 2، و هنا كتب بليس 4 و سي 2 بليس واحد و سي 2، واحد و سي 2 بليس 4 و سي 2 بليس واحد و سي 2، دونك سي غاسين 18. لو برودوي سكالير، لو برودوي سكالير اش تنديرو؟ تناخدو هادي 4 خصني نضربها في واحد، حيت كاين هنا واحد، هاهي 4 في واحد، زائد هاد 4 خصني نضربها في هاد 4، هاهي 4 في 4، زائد هنايا بالنسبة لكا مكاينش، يعني صفر، كا راه مكاينش، دونك صفر، خصني نضربها في هاد واحد لي كاين هنايا، حيت هادي عندها كا ديالها، دونك هادي صفر، صفر فوا كا، هي صفر. داكشي علاش ما كتبناش، دونك غناخد صفر فوا هاد واحد اللي كاين هنا، صفر فوا هاد واحد، دونك صفر فوا واحد غتمشي، ربعة في ربعة ستاش،
4 fois 4, donc yej. Donc le produit scalaire, c'est un scalaire. Le produit scalaire de deux vecteurs, c'est un scalaire. Le produit vectoriel, d'abord, c'est pour le produit vectoriel, dit U1 fois I2. Je vais dire, donc, U1, c'est un zéro vectoriel, U2, c'est un zéro les coordonnées de U1, c'est normal. Il y a rabat suivant I. Clip de monnaie. Il y a rabat. Il y a un rabat. Rabat suivant U. Il y a un rabat. 4 suivant U. Ou il y a un rabat suivant G. Il y a un rabat suivant G. Ou il y a un cifre suivant K. Il y a un cifre suivant K. بالنسبة لـ U2 عندي واحد سوفون إي هي هذه وعندي أربعة سوفون جي وعندي واحد سوفون كا دونك هادي غنعوضوها بربعة ياك ألور بالنسبة لـ U1 فيكتوريال U2 إيكالا إكس تنديرو ديما إكس سوفون إي وديما التانية تنديرو لنا ناقص ناقص إيكغيك سوفون جي بليس زد سوفون كا هاكا باش تخدم نتا وتكون مرتاح دونك بالنسبة لـ x إذا بغينا نحسبو x تنشطبو على هاد السطر هذا ياك حيت بغينا نحسبو داكشي اللي كاين حدا اي تنديرو 4 في 1 هي 4 ناقص 0 في 4 4 في 1 هي 4 ناقص 0 في 4 هي 4 هي 4 في 1 ناقص 0 في 4 وتنديرو سوفون اي تنخليو هاد الناقص إذا بغينا نحسبو y تنشطبو على هاد الصف هذا اللي فيه y ولكن ما ننساوش بلي هنا راه كاين 4 حيت نسيت هنايا درت عوض ندير 4 ودرت 1 دونك هنا 4 في 1 هي 4 ناقص 0 في 1 دونك هنا غدير 4 في 1 ناقص 0 في 1 4 في 1 ناقص 0 في 1 دابا غنحسبو زد الا بغينا نحسبو زد كاينه مع ك دونك غنشدو على الصفر وغادي يبقى ليا 4 في 4 حيت كاينه هنا 4 4 في 4 هي 16 ناقص 4 في 1 اذا 16 ناقص 4 هي 12 دونك هنا غتعطيني 4 سويفون اي صحيح وهذه حيت غلطنا هنايا خاص تكون 4 دونك هنا 4 في 1 هي 4 ناقص 0 هي 4 دونك 4 غتكون هنا ناقص 4 بلاصه هذه غتكون ناقص 4 سويفون جي وهنايا غتكون قلنا إذا حيدنا هذه غتكون 4 في 4 هي 16 ناقص 4 في 1 هي 12 دونك غتزيدو هنا زائد 12 سويفون كا إذا غيخرج لنا البرودوي فيكتوريال ديال U1 فيكتوريال U2 هو 4 سويفون إي ناقص 4 سويفون جي بليس 12 سويفون كا أوتخ شوز بالنسبه للونجل الا بغينا نحسبوا لونجل تنديروا لونجل تساوي ار كوسينوس ديال يو ان سكالير اي 2 مقسوم على المنظم ديال يو ان فوا المنظم ديال اي 2 بالنسبه ليو ان سكالير اي 2 ما ديجا كالكولي سي 20 بالنسبه للمنظم ديال يو ان هو 32 جي درت 32 يو 2 راسين دو 18 دونك غتحسبوا تلقاو هادي بالنسبه لو فيكتور يونيتي بورتي بار اي 3 دونك اي 3 تنحطوها هي ولكن تنقسم على المنظم ديال اي 3 شنو هو المنظم ديال اي 3 غادي تحسبوه هو هذا هو جي در 6 دونك لو فيكتور يونيتي هو هذا لو برودوي ميكس تنديرو يو 1 يو 2 يو 3 دون سات اوردر تيعطينا يو 1 نقطة تنفتح القوس يو 2 فيكتوريال اي 3 وغادي تحسبو عادي دونك هادشي اللي كاين نتمنى يعجبكم الفيديو وتبارطاجيو مع الاصدقاء ديالكم وما تنساوش ديروا جيم وتابوناو باش يوصلكم الجديد